Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Les apprentissages de français de la 5e année d'enseignement primaire, l'unité didactique numéro 4. Donc aujourd'hui, nous avons une communication et acte de langage dans la page 94 et la page 95. Donc on va, la leçon d'aujourd'hui intitulée Raconter un souvenir de voyage. يعني غادي نحكيو على واحد ذكريات ديال واحد السفر قمنا به سابقا. Donc on va commencer tout d'abord par les questions ديال j'observe et je découvre avant d'écouter le dialogue. Donc j'observe et je découvre. J'observe bien l'image pour répondre aux questions suivantes. Donc خصنا نشوفوا l'image مزيان ومن خلال l'image غادي نحاولوا نجاوبوا على la question. Donc la première question, que représente cette image? Donc هاد l'image شنو كتقدم لينا؟ شنو كتعرض لينا هاد l'image؟ دونك هنايا بيان سور غادي نتحدثوا على داكشي اللي كنشوفوه ماشي الحاجه اللي ما كنشوفوش بيان سور اللي كيبان لنا في ليماج. هنايا كوميطون ديالوغ ما كنعرفوا عليه والو. دونك هنايا عندنا deux enfants واحد لا في. دونك ils portent des cartables. عندنا هاد لو بيتي enfant هاد لو بيتي garçon il pense à des monuments. هادو ce sont des monuments historiques يعني مآثر تاريخيه. دونك وهادو il écoute. Donc هذا il parle à ses amis ديال هاد les monuments historiques. Donc la première question, que représente l'image? Donc l'image représente deux garçons et une fille. بغينا نزيدو نفصلو نقولو il porte des cartables. Donc il parle, il discute, etc. مزيان. Sinon on peut arrêter à ce stade là. Donc la deuxième question, qui peuvent être ces personnages? Donc شنو يقدروا يكونوا هاد les personnages? Donc هاد les personnages ne sont rien d'autre que des élèves ou bien des apprenants. شكون اللي خلاني نقول هكا؟ les cartables. هذه هي l'indication اللي خلاتني نقول هادو ce sont des élèves ou bien des apprenants متعلمين او لا تلاميذ. هو ils portent des cartables. Donc ce sont donc ces personnes là, ces personnages donc sont des élèves ou bien des apprenants comme vous voulez. Donc la question suivante, où se trouvent les enfants? Donc فين كاينين هاد les enfants? Donc هاد les enfants se trouvent dans la rue. علاش قلنا la rue? Donc هنا la rue لا غي حيت ما عندناش شي حاجه كتبين. دونك ما كاينش قدام مثلا كون كانوا قدام مدرسه غنقولوا بورطاي ديال ليكول مثلا اكوتي دو ليكول اكوتي ديال واحد لا ميزون. دونك حنايا غنقولوا دون لا رue. هادشي اللي كيبان لينا. دونك لي زيليف لي زونفون se trouvent dans la rue et ils sont au chemin de l'école. يعني غاديين ولا راجعين من المدرسه. المهم هما في الطريق ديال المدرسه اما غاديين ولا راجعين ما نقدروش نعرفوا حيت هذا ce n'est rien d'autre كنعتمدوا على ليماج. ما عندناش شي حاجه كتبين واش هما غاديين المدرسه ولا راجعين. دونك à ton avis في نظرك في رايك de quoi parle le garçon du milieu? في نظرك علاش كيتكلم هاد لو garçon اللي كاين au milieu? دونك هاد لو garçon donc à mon avis le garçon du milieu parle des monuments. إذن à mon avis في نظري donc le garçon du milieu parle des monuments historiques qu'il a vu précédemment. كيتحدث لهم على des monuments مآثر تاريخية سبق ليه شافها سابقا ni plus ni moins. Donc هادو ce sont des توقعات. D'abord on va lire le dialogue. Donc le dialogue هذا الديالوج هو entre كريم. دونك هذا لو ديالوج هذا الحوار دار بين كاين كريم كاينه دونك كاين رضا. دونك هذا غادي يشارك في الحوار رضا. وكاينه سليمه. دونك سليمه كذلك مشاركه في هذا الحوار. اذا عندنا ثلاثه ديال لي بيرسوناج مشاركين في هذا الحوار، سليمه اي رضا اي كريم. دونك شكون هو اللي غادي دونك
رضا a participé avec son père. إذا شكون هو اللي غالبا دابا لو ميليو غادي يكون هو رضا. غالبا هذا هو رضا. علاش؟ لأن طونك هو il pense دونك هنايا كيقولوا لنا a participé يعني أنه شارك في واحد السفر. un voyage organisé en Turquie. يعني شارك في واحد السفر إلى تركيا. Donc Reda a participé avec son père à un voyage organisé en Turquie. يعني أن رضا شارك في واحد السفر نظم إلى تركيا. Il raconte à ses camarades. شكون هما لي كاماراد نتاعو؟ الزملاء نتاعو الأصدقاء هما سليمة وكريم. دونك شكون اللي غادي يبدا الحوار؟ كريم. Bonjour Reda. Tu reviens d'un voyage organisé en Turquie. Raconte-nous ton voyage. Donc دابا كريم كيطلب من رضا انه يحكي له، حيت عرفوا انه عاد رجع من السفر اللي تنظم لتركيا مع الاب نتاعو. Raconte-nous ton voyage. رضا وي افيك بليزير، يعني ما يعني رضا ما رفضش، يعني افيك بليزير بكل فرح، بكل فرح غادي يحكي ليهم. دونك سليمه غتبوزي لا كيسيون نتاعها عاوتاني. كومبيان دو طون ا دوري فوتر سيجور. اذا شحال الاقامه نتاعك في هاد لو فواياج، شحال المده نتاعها؟ دونك بدات لا كيسيون هي كتسول. دونك رضا غادي يجاوب دونك 5 جور. دونك قال لهم رضا بان انا في هاد السفر نتاعي دوزت 5 ايام. Le premier jour à bord d'un bateau touristique. يعني في اليوم الأول يعني في واحد لو باطو touristique. يعني دوزو في واحد لو باطو. Nous avons admiré la beauté du Bosphore et la ville d'Istanbul. يعني تمتعنا يعني بلا بوطي بالجمال نتاع بوسفور ولا فيل d'Istanbul، هذه مدينة تركية. Le deuxième jour, nous avons visité le palais Topkapi. Donc le palais Topkapi. Donc le palais Topkapi. Donc هذا كاين في تركيا، هو واحد القصر ديال توبكابي. La mosquée bleue، الجامع ولا المسجد الأزرق. aussi minaret. ربما يعني هو هذا الجامع الازرق اونسي ميناري، عنده 6 ديال المنارات، 6 المئذنات. دونك عندنا هنا 3 6. دونك هذا هو لو وهذا هو لو بالي وهذا هو لو باطو وهذا هو القارب. اذا هادو هما علاش كنت كيتحدث داكشي علاش بينوهم في لي زيماج. دونك سي ميناري اي لا بلاص تقسيم، وكذلك واحد الميدان سميتو تقسيم، هذا كاين في تركيا ايضا. دونك سليمة دابا غتبوزي لا كيسيون اي لي جور سويفون، والايام الاخرى، لان دابا هو تحدث لهم على لو بروميي جور و لو دوزيام جور. دونك هو قال دوز 5 جور فين مشاو 3 لي جور. دونك رضا لو تخوازيام جور، اذا اليوم الثالث. نو سوم الي اون باتو ا ليل دي برانس، يعني مشينا بالقارب الى جزيرة الامراء. دونك جزيرة الامراء. tout était beau. كل شيء كان جميلا. le lendemain يعني واليوم الموالي يعني بعد غدا. nous avons fait des achats dans le grand bazar. وفي اليوم الموالي دونك اليوم بعد الغد شنو شرينا؟ يعني مشتريات في لو غران بازار، في البازار الكبير. البازار هو اللي كيتباعوا فيه داكشي ديال يعني الصناعه التقليديه ديال دونك بحال اللي زار مدينه مراكش كيكونوا فيها لي بازار بزاف. مثلا في المدينه القديمه ولا مدينه كازا مثلا، في المدينه القديمه كنلقاو هاد لي بازار هادو. سي اون ايمونس او بيان سي ان ايمونس مارشي كوفير اي كولوري. اذا هو واحد المارشي كبير ضخم، كوفير يعني مغطي، وكولوري يعني ملون، فيه الالوان كثيره، فيه الالوان. دونك سليمة est-ce que tu as ressenti et qu'est-ce que tu as ressenti يعني باش شعرتي، شنو هو الشعور نتاعك؟ رضا جيتي hyper content، يعني
فرحان يعني سعيد حقا يعني سعيد وسعيد جدا يعني فوق القياس يعني aujourd'hui je garde un bon souvenir de ce magnifique pays إذن اليوم أنا كنحتفظ بواحد الذكرى جميلة على هذا البلد الرائع. دونك هذا هو لو ديالوج اونتر سليمة اي رضا اي كريم. إذن هنايا غادي نمشيو بوغ ريبوندر او كيسيون ديال جيكوت اي جو كومبرون. جيكوت اي جو كومبرون. دونك عندنا كيلكو كيسيون. دونك هنايا عندنا لي كيسيون مكتوبين غادي ناخدوهم ونجاوبو عليهم. دونك où Reda est-il parti? إذن فين مشى رضا؟ bien sûr est-il parti en Turquie. Donc Reda est parti en Turquie. Quel type de voyage a-t-il fait? يعني شنو هو النوع نتاع لو فواياج اللي قام به؟ دونك سي ان فواياج اورغانيزي يعني منظم يعني ماشي يعني هنا فواياج يعني فيه جمعيه او لا فيه يعني شي حاجه منظمه يعني هذا هو المقصود. Reda et son père ont visité plusieurs endroits à Istanbul lesquels. دونك رضا والاب نتاعو زاروا بزاف ديال الاماكن في اسطنبول يعني في المدينه التركيه ولا العاصمه كنظن ديال تركيا. اذا شنو هما الاماكن اللي زاروا؟ دونك زاروا لو بالي هذوك اللي كنت كنلون لو بالي توبكابي لا موسكي بلو ديال سيميناري لا بلاص تقسيم l'île des Princes وكذلك le Grand Bazar. Donc هادو هما الأماكن اللي زار. Donc la 8e question, ont-ils visité tous ces endroits le même jour؟ واش هادشي زاروه في يوم واحد؟ لا bien sûr non. علاش؟ لأن بدا كيتكلم على le premier jour, le deuxième jour, le troisième. Ils ont visité هادشي en plusieurs jours. إذا زاروا هاد المآثر هادي زاروها في عدة أيام. Donc, la question suivante, Reda a-t-il apprécié son voyage? Qu'est-ce qu'il le montre? Donc, واش رضا عطى قدر لو فواياج نتاعو واش عطى شي تقدير؟ Donc, bien sûr, oui. في la dernière réplique, qu'est-ce qu'il a dit? إذن في الأخير شنو قال؟ J'étais hyper content. يعني عبر على الشعور نتاعو تجاه هاد لو فواياج. Donc, aujourd'hui, je garde mon souvenir un bon souvenir de mon magnifique pays. Donc هذه هي الجملة اللي كتبين بأن رضا عبر على الشعور نتاعو. Donc la question suivante, que sais-tu sur la Turquie? إذا شنو كتعرف على تركيا؟ دونك هنايا كل تلميذ غادي يعبر على الدولة ديال تركيا بداك الشيء اللي كيعرف. دونك تركيا هي مدينة أوروبية. Donc c'est une ville européenne. Donc هادشي اللي نقدروا نقولوا. لا كابيتال نتاعها هي اسطنبول. لا لونغ نتاعها سي لا تركي لا لونغ تركي يعني اللغه التركيه. ولي مونيمون نتاعها هما هادو اللي شفنا دونك في النص. دونك هذه هي تركيا. واللي بغى المزيد من المعلومات عليها دونك ما عليه الا انه يمشي لشبكه الانترنت ويبحث على تركيا في تفاصيلها. Donc هنايا غادي نمشيو لا باج 95. Donc l'activité numéro 1. Donc le week-end dernier ton école a organisé un voyage arabe. Raconte le voyage réalisé en t'aidant des images. Donc هنايا غادي نتحدثوا على هذا لو فواياج. غادي هنايا هذه سي لا تور دو حسان وهنايا لو موزولي محمد 5. دونك هنايا جي رياليزي واحد لو بتي واحد الانتاج واحد لا برودكسيون سور هاد لو voyage. Donc mon premier voyage sans mes parents ce matin. Je me réveille très tôt car je pars en voyage scolaire pour 2 jours. يعني أنا مسافر في واحد السفر مدرسي. فين؟ أغابة. La ville de la côte atlantique. المدينة الساحلية. Le rendez-vous à 8h du matin au portail de l'école. يعني الموعد هو 8 صباحا أمام باب المدرسة في بوابة المدرسة. Avec mes parents, je me dirige vers l'école. Je trouve les maîtres et les maîtresses. إذا اتجهنا أنا والوالدين تاعي المدرسة. لقينا الأساتذة والأستاذات et tous les copains والأصدقاء
déjà là كلشي كاين leur sac à dos et leur casquette يعني عندهم يعني les sacs à dos ديالهم و les casquettes نتاعهم tout le monde monte en car كلشي طلع في الحافلة. Nous sommes arrivés à Rabat à 13h يعني وصلنا لمدينة الرباط على الساعة 1. Nous sommes allés près de l'océan observer la tour de Hassan. Donc احنا تكلمنا على la tour de Hassan حيت قالوا لينا خصكم تتكلموا عليها. En toute puissance يعني ces piliers sont les vestiges d'une mosquée. إذن هي عندها يعني عندها بعض الأعمدة هي بقايا ديال المسجد. Donc ces piliers conçus par Yaqub al-Mansour, le souverain Moulay al-Maqoub, le souverain Yaqub al-Mansour. Donc هو الملك السابق ديال Yaqub al-Mansour. Donc puis nous sommes entrés dans le mausolée Mohammed V. من بعد دخلنا le mausolée Mohammed V اللي هو الضريح ديال محمد الخامس. C'est un véritable petit palais. إذن هو واحد قصر صغير. Le soir nous rentrons pour dîner et dormir dans un centre pour les jeunes. Donc في المساء مشينا وبتنا وتعشينا في واحد المركز ديال الشباب. Nous reprendrons notre excursion demain. إذن غادي نكملوا على الرحلة نتاعنا غدا. Je n'oublierai jamais ce voyage. Donc ما غاديش ننسى هذا le voyage. Voilà, c'est la fin de la séance concernant la communication et l'acte de langage, l'apprentissage de français, 5e année primaire.